محمد آل محمد وآل محمد آل محمد اللهم صل على محمد آل محمد مل کے سارے سربان صلوات کرو ماحول بناؤ سن جی صلوات دی تلاوت آواز کرو خود فرشاد آدی قبولیت واسطے بلند تر صلوات بادشاہ حسین تھوڑی ڈیوٹیاں قبول فرماویں مولا اس نگری نو آباد و شاد رکھے بابا جی دی مولا خضر دی زندگی دراز فرماوے رسالے دا کر کے بانی دی حیثیت نال میرا بھی دل چاندہ بھائی سونی تے خوبصورت جی مجلس پڑھ چکا شدا بسم الله الرحمن الرحيم للمتقين سيد الأنبياء والمرسلين شفيع بڑی ہمت نو کروڑا سلام ہے لیکن مہربانی کرو سلوات اچھی جیو پہ آباد و شاد رہو انجی میری اپنی طبیعت ہے جو میں ایک جا ڈیڑھ قصیدہ آج تھوڑی جی میں اپنی آج میرا اپنے جی میں موڈ مہربانی کر کے سنیا ہے میرا دل چاہتا ہے میں سن جی خوبصورت جی میرے سپر بطنے بطول پاک سے پیدا نہیں ہوئے عباس
پھر بھی خاک سے پیدا نہیں ہوئے. مولا تیرے علم سے جو رکھتے ہیں دشمنی وہ لوگ ٹھیک ٹھاک سے پیدا نہیں. کیا بات ہے بھائی زندگی. اچھا چلو زندہ باد. تھوڑا جہ ہو آواز ہوتا نویں جی چیز میری کوشش ہوں گی نئے انداز جناب دے سامنے پیش کراں. آج پتہ لگتا بے جھانک لے میرے نال کتنا ایک ساتھ خالی نموڑی خالی نموڑی جگ در کے سارا تیرے در دیا. بادشاہ ذاکر میرے بات پڑھن والے ذاکر دعا پہ کرتے ہیں بابا جی کو بھی دعا گرن. اے سنیاں نے نعت پڑھی دو لائنا انہوں نے انداز میں پیش کی ہیں. اگلیاں دو سطر اپنے انداز خالی نموڑی جگ چڑھ کے سارا تیرے در پہ. ایک منٹ بھائی صاحب کر لو. جگ چھڑ کے سارا تیرے بولو در تے آئی ہیں. اگلیاں دو لائنا میں آپ لکھوائی ہیں. بے مثل رب نے ہوئے شیعہ تے بولے نہیں گل جو دی. بے مثل رب نے جگتے بڑا زارا دلا. جگتے بنائے بولو زہرا دلال. جگتے بنائے دعا منگنی ہے بھائی آگے شاد ابھی تو بیمار ہے مولو پنکھوا کچھ مجھ سے. جگتے بنائے سیدہ دلال کون بطول دے بچڑے دوے ولی دوے امام انا لگل رب دا کلام یوسف تو ود کے اس نو جمال کم سب خدا دے نا سبا. آو بھائی چھوڑو ایک سلوات اچھی آواز پانی دے ٹھیک ہو جائے. Thank you.
शाबाश शाबाश जिंदगी है भाई। थैंक यू मेरी दर्द अल्लाह गवाह है हसनैन दे नाने ने ऐलान किया है अल्लाह एडा खुश होया है खुदा फरमाया सोना बेशक कहना तेरे वास बनाई ये ऐलान कर छोड़ी एक और कम कर मेरे नजर में क्या खालिक ने आकर क्या है बढ़ गया बड़ी मेहरबानी या अली अली नु है बंद कर पूरे बिलाल मेरे नाल रुले नारे ने हैदरी पग बताए अपनी अली नु मुस्तफा पग बताए अपनी अली नु मुस्तफा पग बताए पग बधाए अपनी अली नु मुस्तफा पग बधाए अपनी अली नु मुस्तफा काबे चली मजलिस चली अजान चली अकामत चली मैं एक खुदा दा वास्ता ने मैं बड़ी मेहनत नाल पे पढ़दा हर जाते अली अली जेड़ा बंदा फरमान रसूल जुठलावे कौन है लांती है काफिर है हसनैन दे नाने दा फरमान जनाब दे सामने पेश पे करे ना बतू दा बाबा पे फरमांदा है बाबा जी एडा बड़ा पिंडाल वार्ड दी मेले से या अली या अली ए जेड़े पीछे खड़े ने हल्ले नहीं मेरा दिल चाहता एक बार सारे मजमे नु हला जुला के वना अल्लाह अल्लाह रट्टे ला लाए मथे घसा लाए कलमे पढ़ लाए नमाज पढ़ लाए
اللہ گواہ ہے اللہ نہیں ملنا اللہ نو ملنا ہی تذریت بنان سلا پی دین دائی انجے علی دے نال ویر نہ کیتا کر وجہ کیا ہے ہاں بھائی جیڑا حیدر جان کے سجدہ کرے مہربانی چلو بھائی ندیم عباس نے نیا دیتی ہے میرا حوصلہ بد گیا ہے بابا جی اگر اجازت دیو تو ایک قصیدہ میں اور پڑھ لوں جا پھر تیار دا قصیدہ اسے کول سنے پھیرے لگے ونجے لے رہی آؤ تھا انسان بسم اللہ کرا چل ہوں جا پھر تیار دا سنا لاؤ جی قصیدہ میں سنا لگا سچیاں دا منبر ہے سچیاں گلاں ترے بندے میں تاڑی کھلنا جیڑا مجمع اج تائی ہلے نے واہ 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 میرا دل چاہندا بھائی سارے نے ایک واری ہلا جلا کے واہ واہ آیا سچیاں نوں چھڑ کے نگرا نے درتے تینوں اپنا سر کیوں جھکاون دی پئی سچیاں نوں چھڑ کے نگرا نے درتے تینوں اپنا سر کیوں جھکاون بابا جی ویکھ لو میرا خرج تنگی نہ کھلا ارسن غدی دا میدان اٹھ کے بھائی اٹھ کے میدان ہا ناد علی پڑھ کے ہا سارے بولو بھائی علی علی بھائی مشتاق کچھ آس آ رہی ہے جب آج تو بھائی مشتاق کا لی جوانی نظر ہے دنیا ہی دنیا میرے مولا فرمایا ہو میرے صحابیوں ہو میرے پیارے ہوں میری زبان بغیر بیدے حلقت نہیں کر دی خدا دا واسطہ ہی میں نے دیکھی ذاکر ہوں یہ تو پتہ لگی میں کتے ٹھنی کھانا شیر میں پڑھنا نہیں ظہور حسین بابا جی انہ دے دلہ تو نقش کرے سا خیر ہو بھی خیر ہو بھی خیر ہو بھی پنجے پنجہ پاوہ ویازم انہ دے ویڈو بھائیو پیر نال بولنا نہیں میرے مولا فرمایا میں آپ نہیں بلیندہ اللہ بلیندہ ہے آج میں ایک بڑا اہم تے ضروری جہ اعلان کروں ہاں ایک بندہ لمبا سارا آئی مو سارا اے اس ہے ہاتھ کیتا اس ساکھے جا رسول اللہ جہ اعلان نہ کرے پہلے میری گھر سنو نبی فرمایا آخرا کیا چاند ہے آدھا یا رسول اللہ اگر ایو اعلان کرنا نہیں تو کوئی تھڑی جاوے کو اتو سورج دی تپش تلو زمین دی تپش نہ ہوا ہے نہ سایہ ہے کوئی تھڑی جاوے آج تھے اعلان کروا حسنان دنوں نے مجھے لانایا ہے
اس بندے دے فاصلے کے میرے مولا نے آکھیا کیا ہے پریا جن جیا کے نبی مصطفیٰ ہے اے گل پہلے کل دی مجلس شروع میری دعا ہے بابا جی دی ملخیزہ دی زندہ آل اولاد نہ بابا دو شاہد ہر کوئی تھکے ویسے نہ تھکی علی دی رکھا دی کہانی سنا دو ہن بین تے بیا چھوڑ کے مدینہ آئے کربلا چھوڑ کے مدینہ آئے کربلا دیا حسین چھوڑ کے مدینہ آئے کربلا دیا پڑھنا چھوڑ کے مدینہ آئے کربلا دکھا دی کہانی دوہن بین تے پیدا چھوڑ کے مدینہ آئے کربلا آ دیا میں کلی نہیں آئی میری اپر جائی نال چھوڑ کے مدینہ آئے شفیر لبا میں نہیں پڑھنا دو بند پڑھنا اتنا ہی میں چھوڑ دے سکتا سیداں جولی چاہ کے دعا پہ منگ مولا تنو کربلا کے منگ اچھی جائے جتے میر کھڑی جکی جا جتے میرا کستا پہ ہے آدھا پہ آدھیش مردے سارا مالا ساکر سینا دیا ایک بار ٹوٹیا سارا دیا ہر درب تشمار کرے میرے پیو دیوال جدا ہے روکیا دی ارمان ایدہ جیدہ ہو سینا دیے ارمان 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 ایندا جیندا ہوندا جنرل عباس نہیں سمجھ آئی تھی اپنے دور دی سیدہ اپنے دور دی بطول
इस तू वड्डा बंद मेरे को कोई नहीं। एक कमीना देख के दे बीबी मेरी गल का जवाब दे तुहानू मान कहंदे थे आ बीबिया दिए चाचे मेरी सैना दिए जालिम मेरे चाचे नू पहले क्यों मारी है सिमर दे के दे बीबी दो नुकसान की तेन बीबिया दिए केड़े नुकसान जालिम दे अब्बास दा कतल हकीकत तू आई कतल हुसैन दी मां दा वा पहले कतल अब्बास लुटा की ते हाई माए बे अब आपके सामने इंतहाई वाली बात।